अस्सलाम वालेकुम प्यारे बच्चों। आज हम क्लास 8 का सोशल एंड पॉलिटिकल साइंस पढ़ेंगे। तो आज हमें अंडरस्टैंडिंग लॉज का जो सब टॉपिक है पढ़ना है। तो हम पढ़ेंगे आज बच्चों हाउ डू न्यू लॉज कम अबाउट। तो नए कानून की ज़रूरत क्यों पड़ती है और नए कानून किस तरह आते हैं। तो आपने पढ़ा है कि पार्लियामेंट जो है एक अहम रोल करता है लॉ बनाने में। देयर आर मैनी वेज थ्रू विच this take place and is often different group in society they raise the need for a particular law। तो हमारे समाज के लोगों के मुताबिक कुछ नए कानून की डिमांड होती है, तो पार्लियामेंट उस पर गौर करके नए कानून बनाते हैं। लेट्स रीड द फॉलोइंग स्टोरी टू अंडरस्टैंड हाउ इशू ऑफ domestic violence was brought to the attention of Parliament and the process adopted for the issue to below became law। तो किस तरह बनते हैं नए कानून, ये बच्चों देख लो। अब जेंडर इक्वलिटी अगर हम बात करें, जिस तरह हम ये कहते आए हुए हैं कि औरतों को ही सब काम करना है। अगर हम देखेंगे चाइल्ड लेबर की अगर हम बात करेंगे, तो अगर हम पॉल्यूशन की बात करेंगे, तो जिस कारण बहुत सारे ऐसे कानून पार्लियामेंट बनाते हैं जिनकी ज़रूरत पड़ती है। तो बच्चों अगर आप देखेंगे डोमेस्टिक वायलेंस की अगर हम बात करें, तो बहुत सारे औरतों को सताया जा रहा है, उनको तकलीफ़ पहुंचाई जाती है। अगेन हस्बैंड के ज़रिए, इन लॉज के ज़रिए, जितने भी फादर इन लॉज मदर इन लॉज जितने भी उनके होते हैं, तो या beaten of the woman by emotionally abusing her। Abuse of the woman can also Violence Act 2005 extend the understanding of domestic to include all women who live or have lived together in a shared household with the male member who is perpetrating the violence। तो जिस तरह हम देखते हैं रोज़मर्रा ज़िंदगी में, फलानी जगह एक औरत ने खुदकशी की, किसी बच्चे ने खुदकशी की, तो ये इस कारण होता है क्योंकि इन्हें डोमेस्टिक वायलेंस का शिकार होना पड़ता है, जिसकी वजह से ये लोग सुसाइड करते हैं। तो ये बच्चों इस तरह हम देखते हैं कि कौन कौन से नए कानून पार्लियामेंट में बनाए जाते हैं। तो डोमेस्टिक वायलेशन किस तरह होती है, चाहे फिज़िकल हो, चाहे इकोनॉमिक हो, सेक्सुअल, वर्बल, इमोशनल एब्यूजिंग हो, जितने भी ये चीज़ें होती है, तो इस तरह हमें कानून को बदलने की ज़रूरत पड़ती है। तो अगर हम देखेंगे बच्चों हमारे सोसाइटी में, हमारी कंट्री में जो है, दिस इज़ सिविल लॉ एम्ड बाय प्रोवाइडिंग रिलीफ ऑफ मिलियंस ऑफ वुमेन इंक्लूडिंग wives, mothers, daughters and sisters affected by violence in their homes। तो this is the civil law aimed at providing relief to the millions of। तो इस तरह बहुत सारे औरतें जितने भी है, जितने भी माएँ है, बहनें हैं, बेटियां हैं, उनको घर में बहुत तकलीफ़ों का शिकार होना पड़ता है। तो इसी तरह जब नए कानून बनाए जाते हैं, तो लोगों को बहुत सारा रिलीफ मिलता है। इन December 2002 स्टैंडिंग कमेटी सबमिटेड recommended to Rajya Sabha। These were tabled in the Lok Sabha। The committee report accepted most of the demands of the women's groups। Finally, a new bill was reintroduced in the parliament in 2000 after being passed both houses of parliament। It was sent to the president for his assessment। The Protection for Women and Domestic Violence Act came into effect in 2006। तो इस तरह दिसंबर 2002 की बात करें, तो एक रिकमेंडेशन दी गई जिस पे गौर किया राज्यसभा और लोकसभा ने। फिर ये लोग प्रेसिडेंट को रेजोल्यूशन भेजते हैं, जब उस पर साइन हो जाता है तो तब एक लॉ को पास किया जाता है। जिस तरह आपने देखा वायलेंस एक्ट 2006 की अगर हम बात करें, तो बच्चों इस तरह हमने देखा। तो हमें अब देखना अनपॉपुलर एंड कंट्रोवर्शियल लॉ क्या होते हैं, तो ये किस समय ज़रूरत पड़ते हैं। तो पार्लियामेंट लॉ जो है, अनपॉपुलर
لا جو ہوتا ہے یہ وہ لاز ہوتے ہیں جو گورنمنٹ کسی وجہ کے کسی سمے کر سکتے. سم لاز کین بی کانسٹنٹلی ویلڈ اینڈ ہینس لیگل بٹ اٹ کین کنٹینیو بی انپاپولر انسیفیکٹ ٹو دا پیپل. تو کچھ قانون ایسے ہوتے ہیں انپاپولر کنٹرول سے زدہ ہے جو لوگوں کو پسند نہیں آتے ہیں, جو لوگوں کی بہبود کے لیے کیے جاتے ہیں لیکن لوگوں کو پسند نہیں ہوتے یا لوگ اس پہ زیادہ وشواس نہیں کرتے. تو اس طرح ہم دیکھتے ہیں in a democratic like our citizens can express their unwillingness to accept repressive laws framed by the parliament. When a large number of people begin to feel that a wrong law has been passed, then there is pressure on the parliament to change this. تو بچوں unpopular laws ویسے ایسے لاز ہوتے ہیں جو گورنمنٹ لوگوں کی بہبودی کے لیے کرتے ہیں. اگر لوگوں کو پسند نہ آئے تو لوگ اس کے اگینسٹ جاتے ہیں. جیسے کہ ہم نے حال میں دیکھا جو یہاں 370 کی بات اگر ہم کریں جو کشمیر کا ایک اہم آرٹیکل تھا ہٹایا گیا تو لوگوں میں اس کے اوپر بہت غصہ آیا. تو پارلیمنٹ نے جب اس کو چینج کیا تو لوگ بہت پریشان ہیں, ابھی تک لوگ بہت پریشان ہیں. تو لوگ اس میں ولنگ نہیں ہے. تو اس کو بھی ہم انپاپولر یا کنٹروورشل لا بولتے ہیں. تو اسی طرح ٹرپل طلاق کی اگر ہم بات کریں تو بہت سارے ایسے لا ہے جس میں لوگوں کو یہ جو انپاپولر کنٹروورشل لا جن کو ہم بولتے ہیں پسند نہیں ہے تو وہ اپنی جو بات ہے سپریم کورٹ تک پہنچاتے ہیں ریپریزنٹیٹیو کے تھرو. تو گورنمنٹ پر پریشر کرتے ہیں تو پارلیمنٹ جو ہے پھر ایسے ان لاز کو چینج کر سکتی ہے. People who think that the law is not fair can approach the court to decide on the issue. The court has the power to modify or cancel laws if it finds that they do not adhere to the constitution. تو لوگوں کے کہنے پہ سرکار کے کہنے پہ یہ جو سپریم کورٹس ہوتے ہیں وہ ان قانونوں کو بالکل چینج کر سکتے ہیں اگر یہ قانون کوئی ملک کو کوئی نقصان نہ پہنچائے تو ان قانونوں کو اپنے حساب سے یہ چینج کر سکتے ہیں. تو اسی طرح بچوں ایز یو ریڈ ان دا ارلیئر سیشن جیسے ہم نے پڑھا ہے رول آف لا انڈین نیشنلسٹ پروٹیسٹ اینڈ کرٹیسائز arbitrary and repressive laws being enforced by the British. History provides us with several examples. تو بہت سارے ایسے ایگزامپلس دیے ہوئے ہیں جیسے کہ ہم بات اگر کریں گے یہ افریقہ کی تو افریقہ کی اگر بات کریے ڈسمبر 1955 she was protested that the law on the segregation dividing up all the public spaces including the streets between the whites and African Americans. Her refusal way to event that the marked start of civil rights movement. This led to the Civil Rights Act in 1964 while prohibit discrimination on the basis of race, religion or national origin in USA. تو بچوں یہ جو ساری کہانیاں ہیں اسی طرح ہم دیکھیں گے ریڈ دا نیوز پیپر. اگر ہم اس نیوز پیپر کو پڑھیں گے ٹی وی فار اے ویک اینڈ فائنڈ آؤٹ اف دیئر آر اینی انپاپولر لاز دیٹ دا پیپل ان انڈیا اور اراؤنڈ دا ورلڈ آر کرنٹلی پروٹیسٹ. تو بہت سارے لوگ پروٹیسٹ کرتے ہیں انپاپولر لاز جتنے بھی پارلیمنٹ ایشو کرتے ہیں تو ان کو وہ موڈیفائی کر سکتے ہیں. لسٹ دا 3 فارمز آف پروٹیسٹ دیٹ یو سی ان دا ابو فوٹوز. یہ دیکھ کے پروٹیسٹ ہو رہی ہے پارلیمنٹ قانون کے خلاف. اسی طرح ہم دیکھیں گے اریسٹ گورنمنٹ پالیٹیکنک اسٹوڈنٹس دھرنا دے بیٹھتے ہیں کہ ان کے جو ایس آر اوز ہے وہ چینج کیے گئے ہیں. ان کی اسٹڈی کا معاملہ ہو کسی بھی چیز کا. اگر ہم اپنی اسٹیٹ کی بات کریں ایس آر او 202 کی اگر ہم بات کریں ایس ایس سی کی اگر ہم بات کریں اگر ہم آرٹیکل 370 کی بات کریں اگر ہم ٹرپل طلاق کی بات کریں بہت سارے ایشوز ہمارے ملک میں ابھی بھی ہے جن پہ یہاں اگر ہم جتنے بھی قانون دیکھیں گے پارلیمنٹ کے حال میں جتنے ایشو کیے تو لوگوں پہ ان کا بہت غصہ تھا. تو پارلیمنٹ کا حق بنتا ہے کہ لوگوں کی بات سنے ان کو چینج کرے. تو یہ جتنے بھی انپاپولر
لاز ہوتے ہیں ان کو وہ تھرو سپریم کورٹ سے چینج کرتے ہیں. تو بچوں آج کے لیے یہ لیسن تھی ہم نے کمپلیٹ کی. اب انشاءاللہ ہم نیکسٹ ٹائم اس کی جو ایکسرسائز ہے کرنے جا رہے ہیں. آج کے لیے بس اتنا.